دوستان عزیز و مخلصان فوتبال و هواداران برنامه‌های همیشه ورزش و چون توجه میکنیم بعد دوری نوبتی چمپیونات مملکت بیان دسته‌های لیگ عالی که استقلال و خوجند در دایره سبقت‌های هم جام جمهوری تاجیکستان و سوپر جام مملکت قبلا از آغاز موسم این ساله فوتبال کشور در مرحله بعدی هم در دایره مسابقات جام فدراسیون فوتبال تاجیکستان با هم رقابت کرده بودند که بیشتر برتری و افضلی نصیب دسته استقلال بود. اما امروز به این سوال چگونه ما پاسخ میگیریم که استقلال فعالتر است و خوجند؟ البته شبکه ما رو ترک نکنید و در جریان بازی امروزه به این سوال حتما شما پاسخ خواهید گرفت. ابتدا از دسته استقلال که امروز هیئتش 106 نیکال، دروازه‌بان رامیش جلیلوف رقم 21، گهتم نظروف 19، رقم 6 دوران جان ارگاشف، رقم 2 سیاوش اسرورов، رقم 5 артем барановский، 23 احسان پنجشنبه، 20 امیربек جورابویف، فدحالوف رقم 18 کاپیتان دسته، شیریدین بابویف رقم 14 و میکولای زنکو رقم 9 سرمربی دسته محسن محمدیوف. و بازیگران احتیاطی رو در جریان آخری امروز البته به شما معرفی خواهیم کرد. و دسته خوجند شهری خوجند امروز شماره 88 دروازه‌بان الکسی ماتروسов، رقم 22 کاپیتان دسته منوچر احمدوف، 24 دلرجان تختاسونов، 19 خورشید بکنظرов، 12 حسن رستمov، بختیار چاریف رقم 27، رقم 8 احسان بابایف، 23 دلشاد کریمов، رقم 5 فردوس چقلوف، اکبلی جونز رقم 20 و جهانگیر ارگاسov رقم 62. داوران بازی امروز سیاد زینالدینov از شهر دوشنبه و با او در این دیدار نسیم حمیدوف از شهر دوشنبه و اسماعیل نورالیوف از شهر نورک کمک خواهند کرد. داور احتیاطی امیرجان خورکشف شهر دوشنبه و ناظر داوران روشن اشمت و شهر بختر و کمیسر بازی جاویدان حسنов شهر دوشنبه. صدای هشتک داور بلند میگردد و اکنون دیدار دسته ها در دایره سبقت های مرحله اولی چمپیونات کشور آغاز گردید و اینجا артем барановский و نمیگذارد در موردی که بس یا بس 106 نیکال هم مشکلی ایجاد گردد و اولین کوشش فوتبال بازان خوجند اینجا هم نتیجه نبخشید. و دوره پنجم چمپیونات مملکت دیروز آغاز گردید که خطلان در ورزشگاه مرکزی شهر کولو با دسته کوکتوش رقابت کرد و بنابر سبب نامساعد بودن وضع فعلی ورزشگاه مرکزی پختکتور خطلان شهر باختر نمیتواند که بازی های
خانگی خود را در شهر بختر برگزار کند. از این خاطر این بار دوم است که خطلان دسته های لیگ عالی را در ورزشگاه شهر کولاب قبول میکند. این واخوری 1-1 مساوی خاتمه یافت و دومین دیداری که ما حالا چون توجه کردیم و همچنین باز رگرتدس و پنشر هم در شهر ترسانزاده در دایره این مسابقات با هم رقابت کردند و امروز استقلال و خوجند و بعد از خاتمه البته این بازی بعد از فردا روز 17 اپریل برچی با کلوب مرکزی ورزش ارتش رقابت میکند. اولین حمله که چون اینجا هم توجه شد که در جریان بازی امروزه امیر بیگ جورابویف هم با خطاگیر را داد و سیاد زینالدینوف برای قطع کردن حمله با سرعت فوتبال بازان خوجند شهر خوجند با امیر بیگ جورابویف کارت زرد نشان داد. اولین کارت زرد در دقیقه های اولی دیداری امروزه و دو حمله خوجند شهر خوجند به توجه میکنیم بار دیگر به همین حالت. بله امیر بیگ جورابویف یک کوشش را اینجا سامون داد که غیر قاعده بود و اکنون اولین ضربه جریموی بختیار چوریف حالا آماده است که در این مورد زود ضربه جریموی زند. ضربه قوی بختیار و اکنون فرصت رو باری دیگر در این مورد اگر کمی هم پیش دستی دلشاد کریم به نظر میرسید اونگاه ببینید که چگونه فرصت مساعد رو هم باز تو اندازه به میان آوردن و اکنون دفاعگران دسته استقلال از این حالت رها یافتند. در اجرای ضربه های استاندارد بختیار چوریف تجربه بیشتر دارد و موصوف همیشه در هر یک باشگاه هایی که هنرنمایی میکند و از همین وظیفه به دوش اوست. اولین ضربه جریموی را هم فوتبال بازان خوجند به انجام رسانیدن و اولین ضربه کنجی را نیز همچنین فتح‌الله را نگذاشتن در این مورد که به سوی پیش حرکت کند. این کار منوچهر احمد به انجام رسانید، پرتاب به نیمه راست انجام داد. باز هم دوران جان ارگاشف اینجا در مقابل باز با جهانگیر ارگاشف اشتباه کرد و جهانگیری که در خط حمله دسته خوجند شهر خوجند بیشتر فعالتر بود و بار دیگر همین موردی که دوران ارگاشف خود هم اقرار می شود که اینجا با اشتباه راه داد. و اگر با موقع دسته ها چون نظر افکنیم خوجند عین زمان صدرنشین جدول است و حالا یاری تعجیلی تیبی با حملگری دسته خوجند جهانگیر ارگاشف رسانیده می شود و جهانگیر هم از زمره آن چهره هایی است که در هیئت منتخب فوتبال کشور در فیلیپین هم خیلی و خیلی استعداد خوبی خود را نشان داد. نوابسته از نتیجه بازی که تیم ملی ما ناکام گردید و از ادامه راهی مبارزه در مرحله نهایی جام آسیا به نصیب گردید. و اکنون دکتری دست چون به جبر دیده کمک میکند. من باشم اینجا فرصت پیدا کردم که بار دیگر به موقع دسته خوجند و استقلال و در جدول نظر افکنم، اما همون یک نظرهایی که بیشتر و زیادتر یک واخوری رو استقلال کمتر برگزار کرده است و خوجند نوابسته از اونی که 10 امتیاز دارد در صدر جدول است، اما استقلال یک آزمایی نسبت به دیگر باشگاه‌های فوتبال لیگ عالی کمتر انجام داده است و 3 بازی 3 غلبه دارد و خوجند باشد از 4 بازی 3 غلبه و 1 مساوی. ضربه جریموی باز هم فردوس چقلوف یک عمل راکی خیلی هم با سرعت چون ضربه زد با پای چون دفاعگر برخورد و بعدا هم اکبلی جونز میتوانید در این مورد اکنون خورشید بیگ نظرف کمی فارغ بالی کرد در این جریان و پرتافتی خودی دوران ارگاشف با کاپیتانی دسته فتح‌الله و چون این موردی که خود فتح‌الله امکان پیدا کرد که باز توپ رو با بازی درآورد. و همین یک ضربه که جانبی دروازه الکسی ماتروس زده شد و اکنون در این دقیقه های اولی نیمه یکم دیدار، البته این باری نخست اکنون فوتبال بازان دسته استقلال انیقترش کاپیتانی دسته ضربه مستقیم جانبی دروازه الکسی ماتروس زد و این لگنری استونیا که تجربه خیلی خوب هم دارد و در سوپر جام در همین ورزشگاه چون جریمه 11 متره رو برگردانید و حالا توجه میکنیم باز بر رامش جلیلوف، دوران ارگاشف، باری دیگر هم احسان پنجشنبه، دوران احسان
артем барановский. کوششی موثوق باز هم به خط حمله در این موقعی که زنگو قرار دارد، اما باز به کناری راست اینجا دوران ارگاشف زود به سوی پیش میشتابد و نه چندان وضعیت مشکل تر بود برای دلیر توختاسونو. دوران ارگاشف شریدین بابایف در مقابل با دو نفر باز هم پرتو به کناری چپ انجام میدهد. در این جریان هم فتح‌الله آماده است که خیلی یک بازی گذاری جالب کند اما موفق نمیگردد. جهانگیر ارگاشف اکبله جونز یک دیگر رو تا اندازه درست فهمیدن نتوانستن. بعدا ارتیوم برانوفسکی، رومیش جلیلوف، باز ارتیوم، احسانی پنجشنبه، برانوفسکی برتو به همون منطقه کلکه خود. رومیش جلیلوف در این موقع خیلی فعالتر است. در مقابل باز هم با ممنوچی رحمدوف موفق کرده دوران ارگاشف با نیمه میدان در این منطقه راست دسته خوجند الان فتح‌الله قرار دارد، اما با اشاره دست بیان میکند که پرتاف نه به سراغ دقیق بود و امکانیت پیدا نکرد نیم محافظتگری منتخب و دسته استقلال که این مورد باز هم به هجوم گذرد. استقلال چون بیان کردیم که از 3 بازی 3 غلبه دارد و یگان باخت هم روبرو نشده است. تا خاتمه دوره سیوم اکنون این در دوره پنجم و در یک بازی که استقلال بنابر سبب اشتراکش در مسابقات جام کنفدراسیون فوتبال آسیا رقابت رو با دسته کوکتاش انجام دادن نتوانست. سیاوش اسرارو در این منطقه فعالتر است. عضو منتخب فوتبال کشور و دفاعگری دسته استقلال شهری دوشنبه باز هم احتم نظرف. احتم این موردی که ببینید چی حالت به عمل می آید و یک بار ستوشیچ که تجربه بهتر دارد اینجا سروسیمه نمی شود. توپ رو به ارتیوم برانوفسکی و اکنون باز حمله شریدین در اینجا اکنون ثمر نمی آورد چون که دلیر توختاسون هم مقابلیت مقاومت کرد و این وضعیت رو به مشکلی برطرف کرد و اولین ضربه کنجی فوتبال بازانی دسته استقلال. کاپیتانی دسته فتح‌الله با کناری راست میشد و بعد مقابلیت دلیر اینجا هم البته با موفقانه انجام یافت و شریدین بابایف حمله‌گر جوانی تیم ملی و دسته استقلال موفق نشد. اولین ضربه کنجی جانبی دروازه دسته دروازه‌بان الکسی ماتروس دسته خوجند شهری خوجند رو بنده در نظر دارم و اکنون باز هم رقابت تا اندازه اینجا هم از جانب فوتبال بازانی دسته استقلال سرخپوش‌ها جالب به نظر می رسد که در اداره کردن توپ موفقند. رومیش جلیلوف، رومیش و فتح‌الله علاقه موقعشون رو عوض کردند. دو نفر نیم محافظتگر رومیش با نیمه چپ و فتح‌الله با خط نیم محافظت کناری راست. الان فتح‌الله توپ رو به دوران ارگاشف، امیربک جورابایف زود از در این جریان احتم نظرف و بعدن احسانی پنجشنبه باز احتم پرتاب به جریمه گاه در این موردی که خیلی هم احسنش میگویم جوان است اما خیلی استعداد خوب دارد شریدین بابایف. البته محسن محمدی به سبب او رو هم به هیئت اساسی شامل نکرده است و در جریان بازی امروزه اولین کوششش هم خیلی جالبی توجه بود که حالا بعد از چند فرصت البته اینجا از کارگردان معروف جان عاقل و ضیاءالدین سفر خواهش میکنیم که همون لحظه رو منظوری ما کنن که یک لحظه خیلی امکان پذیر بود برای موفقیتی دسته استقلال شهری دوشنبه. اکنون بازی جریان دارد. بعد فرصتی که البته امکان فراهم شود ما این لحظه رو خواهیم دید که چگونه شریدین بابایف با سر از جانبی دروازه الکسی ماتروس ضربه زد. احسانی پنجشنبه باز هم به کناری راست اینجا هم به مورد است که نیم محافظتگران هم فرصت مساعد را برای حملهگران به وجود آورند اما چنین نشد. در دقیقه های اول بازیگران دسته خوجند فعالتر بودند. حالا جهانگیر ارگاشف در مقابل با ارتیوم برانوفسکی اینجا هم قامت بلند و همچنین جوسه قوی آمادگی همه جانبه جسمانی این فوتبال باز خیلی بهتر است. انا همون فرصت فرا رسید چگونه احتم نظرف امکانیت رو به وجود آورد و در همین مورد هم الکسی ماتروسوف عین مدعا این وضعیت رو رفع کرده توانست و عین مدعا نیز کارگردان همین لحظه رو منظوری ما کردن که الکی دیگر حجت به گفتگو نیست.
ахмедов туро ба акбле ҷонс ва акнун бори дигар ҳам ҳолати аввалини ғайрибозӣ ё бо истилоҳи офсайд. ҳуҷумҳои дастаи Истиклол баъд аз даҳаи аввал, баъд аз анҷоми даҳаи аввал то андозаи бештар буданд. Хуршедбек Назаров инҷо ҳам бори дигар дар муқобил бо Миколай Зенко. чун ба саросимаги роҳ дода Исон Бобоёв. акнун Акбле Ҷонс инҷо боз ба канори рост таваҷҷӯҳ мекунад. ду нафар Акблей аввал минтақаи ростро мушоҳида кард ки озод буд. дар маҷмӯъ инҷо чун таваҷҷӯҳ мекунем ки хатти дифои маркази дастаи Истиклол то андозе бибинед ин ҳолате ки Акбле Ҷонс ҳам акнун қудрату тавонаш кофӣ набуд барои дар ҳамин фурсат зарба задан, чун мувозинатро каме ҳам гум карда буд, чун ба канори рост партофт анҷом дод ки дар ин минтақа сиёвуш буд ва баъдан ҳам Артём Барановский мавқеашро сари вақт ишғол кард. бори дигар ҳам агар дар идора кардани туп Акбле Ҷонс муваффақ мегардид, боз ҳам беҳтарин фурсат. боз баргашти Манучер Ахмедов тупро боз ба Далер Тухтасонов. Далер ба ҳамин мавқеъ ҳоло ҳам Дилшод Каримов инҷо кӯшиш мекунад, аммо Сошич Никола, Ахмедов, Эҳсон Бобоев ва акнун боз ҳам дар ибтидо тупро бояд таҳти назорати худ гирифт ва баъдан албатта партоф ба ҳамдастагон анҷом дод. Ромиш якеро боз худ муваффақ мегардад, ҳамларо идома доду, аммо инҷо ҳам боз иштибоҳи дифогари дигар Ҳасан Рустамов ба гумонам ки инҷо ҳам ғайри қоида буд. бетаваҷҷӯҳ мекунем бори дигар ба ҳамин фурсат. Ҳасан бале ва Хуршедбек Назаров ҳам дар ин ҷараён хеле наздик бо Ҳасан Рустамов қарор дошт ва акнун инҷо маротибаи дуюм аст ки футболбозони Истиклол имконияти задани зарбаи ҷаримавиро пайдо мекунанд. Муминҷон Гадойбоев дарвозабони эҳтиётӣ, Соҳибҷон Ҳакимов, Парвез Алиев, Шарифзода Меҳрод, Дилшод Бозоров, Фарҳод Тоҳиров ва Фурқатҷон Ҳасанбоев дар курсии эҳтиётии дастаи Хучанди шаҳри Хучанд қарор доранд. ва дар нимаи чап бошад Беҳрӯз Хайриев, Нозим Бобоҷонов, Дилшод Восиев, Муҳаммадҷони Ҳасан, Табрези Давлатмир, Гарбар Александр ва Комрон Турсон. ҳоло таваҷҷӯҳ мекунем ба ин фурсат ки капитани даста Фадҳуллоҳ дар лаҳзаҳое ки хеле ҳам барои Алексей Матросов мушкилтар буд, зарбаи қавии капитани дастаи Истиклолро баргардонад ва Матросов ҳам тавонист ки инҷо ҳам хеле айни муддао ин ҳолатро хуб пайхас кард ва зарбаи қавии Фатҳуллоҳро баргардонид. фишорҳо аз ҷониби футболбозони дастаи Истиклол бештар мегарданд. Сиёвуш Асроров, Аҳтам Назаров ва акнун боз бори дигар Эҳсони Паншанбе. аммо Акбле Ҷонс пешдастӣ кард тӯбро ба нимаи рост ба Ҷаҳонгир Эргашев ба сӯи пеш. дар ин мавқеъ ҳам боз акнун Ҳасан Рустамовро мебоист каме фаъолтар буд, аммо чунин нашуд ва ба канори рост чуниновари довар ҳам ишора мекунанд, аммо ҳамон иштибоҳҳо ва гоҳ-гоҳ хатогиҳо ҳам аз мадди назари довар дур намемонанд. ана ҳамин лаҳзае ки хеле боз ҳам фурсати мусоид буд барои футболбозони Истиклол. бале дар оғоз шенидим Бобоев бо сар чун зарба зад ки Алексей Матросов баргардонид ва баъдан Фатҳуллоев дуюмин маротиба ду имконияти беҳтарини бозингарони Истиклол. ҳоло Ҳасан Рустамов дастпарвари мактаби футболи шаҳри Кӯлоб, инҷо на акнун Бахтиёр Чориевро мушоҳида мекунем. Ҳасан Рустамов дар ҳамин мавқеъ қарор дошту аллакай ба ҷаримагоҳи дастаи Истиклол шитофт. бори дигар ҳам дар иҷрои зарбаи стандарти Чориев амал кард, аммо муваффақ нашуд. Ҷурабоев, Фадҳуллоев, Барановский, Даврон Эргашев, Ромиш Ҷалилов ва акнун Ромиш боз баргашт аллакай ба мавқеи аввалаи худ.
که در خط محافظت کناری راست ما او را مشاهده میکنیم و فتح‌الله هم به جای اولی خود برگشت. دوران ارگاشف اینجا توپ رو اداره کرد و نگذاشت که در همین جریان هم دلشاد کریموف توپ رو صاحب گردد. حالا باز جورابویف، احسان پنجشنبه برگشت به ارتیوم برانوفسکی، احسان، امیربک جورابویف، رامیش جلیلوف در این مورد هم میتواند به سوی پیش. اکنون نه، چون فرصت هست و برای بازیگذاری سرخپوش ها هم امکانیت بهتر میگردد که البته باز فوتبال بازانی دسته خوجند از این حالت فارغ مانند، یعنی مقاومت، مقابلیت نشان دادن آنها و فشارهای بیشتری استقلال به خاطر البته باز هم بیشتر حرکت و عمل بیشتر و سامان دادن فوتبال بازانی دسته خوجند است که در این مورد البته فرصتی رخنه کردن خط دفاع به میان آید. این هم یک تاکتیک جالب فوتبال بازانی استقلال رو ما در اکثر بازی هایش مشاهده میکنیم. رامیش، جورابک، امیربایوف، امیربک جورابویف و اکنون بعدا هم برگشت بود به همون خطی محافظت کناری راست و اینجا هم باز از جانب دفاعگران دسته خوجند شهری خوجند این حالت با آسانی رفت گردید. سیاوش اسرارов توپ را به دوران جان ارگاشف، امیربک جورابویف، برناوسکی، سیاوش 18 دقیقه پس سر میگردد و در مجموع اگر توجه کنیم به نشاندادهای آماری چی در اجرای ضربه های استانداردی و چی در فرصت های مساعد و اداره کنی توپ حالا هم برتری جانب فوتبال بازان سرخپوش دسته استقلال است. احسان پنجشنبه در مقابل با حسن رستموف یک تاکتیک جالب رو هم منظوری ما کرد و بعدا هم برگشت به خط محافظت در آن موقعی که امیربک جورابویف قرار دارد. اما دوران ارگاشف، دوران جان در اداره کردن توپ عاجز ماند، یعنی خیلی پرتافتی هم دسته امیربک جورابویف با سرعت تر بود و این حالت رفت گردید و خطلان و کوکتاش بازیشان مساوی انجام یافت. ریگر تدز و پنشر چون رقابت دسته ها هم امروز آغاز گردید. استقلال و خوجند در این زمان در قسم اول دیدار توجه بیشتر برای موفقیت دارند و روز 17 اپریل آخرین بازی دوری پنجم برگزار میگردد و برچی در همین میدان فوتبال بازانی کلوب مرکزی ورزش ارتش پامی را قبول میکند. احسان پنجشنبه، دوران ارگاشف هم رامیش در این مورد خیلی خوب بازی دارد به مرکز میدان. امیربک جورابویف محافظت کاری مرکز با سوی پیش اکنون با میکولای زنکا چون فرصت فراهم میارد و این مراتب هم باری دیگر فتح‌الله کمی به سراسیمگی را داد که اینجا هم داور این حالت رو بر الاپای خاص کرد. به توجه میکنیم باری دیگر به همین موردی انجام یافته که چون فتح‌الله در مقابل با حسن رستموف اشتباه کرد. دوران، ارتیوم برانوفسکی، سیاوش اسرارov، احتم نظرov کمی با سرعت تر اگر اینجا هم باز جورابویف بله چون این هم شد در این مورد باز دوران ارگاشف به سوی پیش یک کوشش دیگر را برای سری وقت سامان دادن است که اینجا هم شنیدیم با بویف عین مدعا پیدا گردید و اکنون رامیش پتو به کناری راست انجام میدهد. این مراتب هم حسن رستموف آرامانه توپ را اداره کرده میتواند. حسن رستموف این بازیگری که در اکثر باشگاه‌های فوتبال کشور به مانند سابق وقت خوجند هم بازی کرده بود و باز در برخی از باشگاه‌هایی که طی سالیان دراز هنرنمایی کرده بود و استعداد فوق‌العاده هم دارد. حالا حمله باز جهانگیر ارگاشف، جهانگیر در مقابل با سیاوش اسرارov چگونه خیلی زودترین عمل رو باید جهانگیر ارگاشف انجام میداد. انا ضربه یومن ضربه احسان بابایوف. بسیار جالب ترین لحظه و امکانیت بهترینی فوتبال بازان دسته خوجند شهر خوجند در قسم اول. به توجه میکنیم چگونه اینجا واقعا هم اگر کمی از ابتدای کمبیناسیون ما اگر این فرصت رو میدیدیم واقعا هم در با وجود آوردن این فرصت سازگار
جهانگیر ارگاشف خیلی هم زمینه گذاشت. بسیار سیاوش اسرار رو هم ایدی مدافع فریب داد، چی به سمت چپ چی به کناری راست و بعدا این فرصت برای احسان بابایف وجود آمد و جالب ترین لحظه بود اگر احسان از همان کسبیت خوبی فوتبال بازی آگاه می بود در همین مورد بدون مبالغه می توانست که دسته خیش رو الکی باز هم موقعش رو در بازی امروز قوی تر میکرد. حمله را باز فوتبال بازان دسته استقلال شریدین بابایف ادامه میدهد و بار دیگر هم این مراتب بختیار چوریف مشکلی را برای بازیگری در خط نیم محافظتی دسته استقلال جورابای با وجود آورد و اکنون باز حمله اینجا حسن رستمov زود در این جریان باز سیاوش را فریب داد. پرتاب به نیمه راست میدان اینجا کسی نیست از فوتبال بازان دسته خوجند. این مراتب هم چون توجه بیشتر میگردد که الکی اینجا متحدی دست جمعانه عمل کردن فوتبال بازان خوجند لازم است، اما چنین نیست. با یک حسن رستمov و با یک اکبلی جونز در این مورد هم موفق بودن دسته خوجند خیلی و خیلی در گمان است، چون که خط دفاع و همچنین بازیگران کلیدی استقلال از تجربه غنی مسابقه های بین المللی خیلی خوب استفاده میکنند و چنین حالت های نچندان مرکب رفع کردنشون برایشون هم آنقدر مشکلی زیاد ایجاد نمیکنه. دوران ارگاشف احسان پنجشنبه پرتاب به جریمه گاه اکنون اینجا هم حالتی که چون توجه میکنیم در مورد مساعد و فرصت های البته ضروری چگونه ببینید که فوتبال بازان دسته استقلال با یک دیگر کمک میکنن و فرصتی البته جالب و باز هم برای موفقیت دسته مساعد رو با وجود میارن. اما در دسته خوجند برعکس، چون حسن رستمov خطی نیم محافظت و بعدا هم کناری راستی دفاع دسته استقلال رو با آسانی رخ نکرد. یک فرصت جالب، یک پرتافت هم با جریمه گاه دسته استقلال بهتر انجام داد. اما اینجا هم چون بیان کردیم که کاری متحدی و اتفاقی دسته در اینجا لازم بود که لااقل نیم محافظتگران کمی پیشتر، یعنی موقع و هم کناری راست دسته استقلال را عین مدعا احاطه میکردن. بهترین فرصت بود چون احسان بابایف چون ضربه زد و هم احسان بابایف از دسته خوجند و هم باز اینجا شریدین بابایف از دسته استقلال و یک مرتبه دیگر هم فتح الله چون ضربهش هم قوی تر بود که الکسی ماتروس این لگنری استونیایی ضربه او را برگردانید. همین سه فرصت مساعد بود گمان میکنم در جریان بازی امروز تا دقیقه 24 نیمه اول. ارتیوم برانوسکی با خط نیم محافظت مرکز اینجا هم جورابای بود این فرصت را باز هم مکمل تر سازد. باز برانوسکی به خط حمله رو میخواهد که باز اینجا تشکیل کند، حمله ای که البته از خط دفاع چون آغاز گردید پرتاب و خط نیم محافظت و بعدا هم شریدین بابایف در مقابل با 2 3 4 نفر موفق میگردد. دوران ارگاشف یک پرتافت انجام میدهد. این مراتب هم اکنون دیگر در اداره کردن توپ دوران موفق نمیگردد و حالا هم رامیش جلیلوف رامیش باز به مرکز میدان و بیشتر سلسله هجوم های استقلال از خط نیم محافظت مرکز بنیاد میگردند و تو با خاتمش البته شریدین بابایف و اینجا هم میکولای زنکو باید که فعالتر باشند. اما ضربه مستقیم زنکو رو حمله دومی دسته استقلال رو تو هنوز ما ندیدیم. باز هم جهانگیر ارگاشف در مقابل با سیاوش و اینجا هم کنون بدون مبالغه کارت زرد است. اعتراضی سیاوش اساس ندارد. بله و اکنون چنین حالت رو میتوانیم که ما با تکرار بار دیگر مشاهده کنیم و جوسه خور دارد و آمادگی همان یک همه جانبه جسمانیش اگر در قیاس با سیاوش اسرارov خیلی فرق کننده است. حتی ببینید که از پیراهنش آنچنان داشت. بله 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 اینجا هم دیگر جای گفتگو هم نیست و پیراهن این فوتبال باز هم به گمانم درید در این فرصت که اگر برای عوض کردنش دوباره امکانیت هم میدهد، اما چون باز با حالت مقرری به میان آمد اکنون بختیار چوری هم از این فرصت خیلی خوب استفاده کردنی بود. حالا شریدین بابایف حملگر حالا در خط نیم محافظت اینجا پالو بر میگرده تا همون موقعی که
аллакай комбинация созмон дода шавад. такия кунанда бештар кӯмак кунанда ба хати ҳамла Шеридин Бобоев бо ҳамин тактика ҳоло бозиро футболбозони Истиклол идома дода истоданд ва ягона Миколай Зенка ки дар хати ҳамла танҳо боқӣ мондааст ва инҷо вобастагӣ дорад аз рафти сабқат аз комбинатсияи ба вуҷуд овардаи футболбозони дастаи Истиклол Эҳсони Паншанбе, Фатҳулло, Ҳасан Рустамов дар ин маврид ҳам нагузошт. Беътибори дигар таваҷҷӯҳ мекунем ба ҳамин мавриде ки дафъатан Ҷаҳонгир Эргашов меафтад. ҷусаи то андозаи хурд дорад нисбат ба дифоъгарони дастаи Истиклол. аз ин хотир боз ҳам танқисӣ барояш зуд ба вуҷуд меояд. Алексей Матросов зуд тӯбро ба бозӣ даровард. инҷо Акбле Ҷонс, Ҳасан Рустамов, Эҳсон Бобоев ба ки ба капитани даста ба Манучер Ахмедов. Ахмедов ҳам дар ин ҷараён як кӯшише ки чун мушоҳида кард ки аллакай Акбле Ҷонс мавқеаш хеле дақиқ буд, аммо партофти капитани даста на ба суроғи амиқ буд ва баъдан ҳам чунин ҳолатҳо албатта худ барои амалӣ карданаш на танҳо як Акбле Ҷонсу Ҷаҳонгир Эргашов ки имрӯз ҳам ду нафар дар хати ҳамла қарор доранд ва дар фурсатест ки аллакай ба истиснои як ду ё се бозингар опа бори дигару чунин лаҳзае ки акнун инҷо ҳам довари канори рост чун ишора набуд ки ҳатто дар мавриди мусоиду созгоре ки барои ба амал овардани ҳамин ҳолате ки акнун Акбле Ҷонс ҳам ин маротиб ба амалаш ғайриқоида буд ва довар ҳам корти зардро ба ӯ нишон медиҳад ва акнун кортҳои зард довар зуд даст ба ҷайби худ мебарад ва акнун аз нимаи рост инҷо ҳам ёвари довар ки дар ҳолати мувофиқу мусоид ин лаҳзаро пайхас кард ва баъдан ҳам ба амри ёвари довар эътибор надод Акбле Ҷонс ва амали анҷом додааш инҷо ҳам чун баён кардем ки дар мавриде ки топ аз майдон берун шуд. Даврон Эргашов чун бисёр ҳам бо суръат бо ҷуръатона талош кард, аммо бетаваҷҷӯҳ мекунем бори дигар ба ҳамин маврид. бале ёвари довар ин фурсатҳо ҳам хеле пешдастӣ мекунад ва кунун бозингарони дастаи Хучанди шаҳри Хучанд чун ҳамеша капитани даста дар ба вуҷуд овардани фурсати мусоид ва ҳамчунин имкониятҳои ҷолибу бо силсила ҳуҷумҳо бештар мубориза мебарад ва бештар масъулам ҳаст. Аҳтам Назаров, Фатҳулло муваффақ нашуд. Ҳасан Рустамов, Ҳасан акнун инҷо боз Аҳтам Назаров ҳам бармегардад ба ҳамон мавқеи аввалаи худ ва дар ин ҷараён ҳам бо Сиёвуш Асроров, Артём Барановский. дақиқаи сеюми дидори дастаҳо паси сар мегардад. ҳамоно натиҷа барои ҳарду даста қаноатманд нест. имкониятро албатта дар ибтидо футболбозони Истиклол ба вуҷуд оварданд ва баъдан ҳам аллакай меҳмонон дастаи Хучанди шаҳри Хучанд ҳам ду фурсати ҷолибро ба вуҷуд оварда тавонистанд. Эҳсони Паншанбе, Амирбек Ҷурабоев тавассути ин бозингар албатта хатти муҳофизати канори рости даста бояд қавитар гардад, аммо дар ин ҷараён чунин нашуд ва зуду сари вақт тӯбро аз аут футболбозони Истиклол ба бозӣ дароварданд ва Фатҳулло аз ин масофа зарба мезанад. бале чун мушоҳида ҳамо хеле балонтар ки Фатҳулло ҳам аз ҳамдастагонаш бахшиш мепурсад. Хучанд бо 10 имтиёз дар зинаи аввал аст чун баён кардем. Истиклол як бозияш камтар аст, севохӯрӣ анҷом додааст то ин муддат ва 9 имтиёз дорад. клуби марказии варзиши артиш бо доир намудани 4 вохӯрӣ, 1 ғалаба, 3 мусовӣ дорад. бидуни бок бо 6 хол дар зинаи сеюм аст. Куктош ин дастае ки бори нахуст дар чемпионати лигаи олии футболи кишвар ширкат мевазад. Акбле Ҷонс акнун ҳолати офсайд. бале акнун Ҷонс ин маротиба ки чун партофт анҷом дод
اما پیش دستی کرد و زود به جریمه‌گاه نزدیک شد. اینجا همین فرصت رو میتوانیم بار دیگر با هم ببینیم. بله و تکیه به همون کناری راست میکرد بیشتر که جهانگیر کمی فعالتر میبود، امکانیت میداد برای حمله‌گری دومی دسته خوجند. اما اکبل جونز هم در این لحظه اکنون دو مرتبه در حالت بازی این فوتبال بود رو ما مشاهده کرده. مهتم نظرف بار دیگر هم اینجا میکولای زینکو، احسان پنجشنبه، رومیش جلیلوف با خطیب محافظت مرکز. در این منطقه باز هم امیربک جورابوی فعالتر است و دوران ارگاشوف به سوی پیش حرکت میکند. پرتو به جریمه‌گاه دسته‌ای خوجند شهر خوجند. اما این فرصت هم اکنون بهتر بود نسبت به آن عمل‌هایی که دوران ارگاشوف قبلا انجام داده بود. شنیدیم بابایوف خیلی تلاش می‌ورزد. اگر ما با مجموع عمل‌های این فوتبال بازی جوان نظر افکنیم، در خط حمله خیلی تشبثکاری‌هایش، کوشش‌هایش به مشاهده می‌رسند. واقعا هم در خط حمله هجوم کننده باید چنین باشد، نوابسته از آنی که موفق می‌شود یا نه. البته با ضربه سر و بیشتر توجه و بیشتر مبارزه را تا به خاتمه ادامه می‌دهد، یعنی هراس ندارد. این از جهت موفقیت فوتبال بازی جوان تیم ملی و دسته استقلال شهری دوشنبه شنیدیم بابایوف است. هذا الله برو به کناری راست. اینجا هم اکنون باز زود است که دفاعگران خوجند این وضعیت رو رفع سازند. همین طور هم شد. دلشاد کریموف حالا زود تو برو به جهانگیر ارگاش. اینجا سیاوش اسرارov جهانگیر میشه تو در مقابل با دروازه‌بانی دسته استقلال. اما اینجا هم آزادانه 106 نیکولا با ارتیام برانوسکی و باز از خط محافظت مرکز چون همیشه امیربک جورابوی و باز شنیدین که در نوکت دربارش حرف زدیم و بار دیگر هم با میکولای و امکانیت داد و خود ضربه زد. شنیدین حالا هم در این مورد ضربهش نه چندان قوی بود چون که یک فرصتی داشت که خود را اداره کند یا همین لحظه ضربه زند یا عمل رو ببینه که سامان دهد. و اینجا هم چون ضربه زد که الکی برای الکسی ماتروسوف این فرصت هم نه چندان وضعیت مشکل است که بهر رفع کردنش برایش اینجا هم باز مشکلی بیشتر به وجود آید. نیمه اول بازی نشان میدهد که آمادگی دسته ها با موسم امسال بهتر و محض با کار امروزی البته خودی ستادی مربیان میسازد که بهای مناسب داد و در موسم امسال فوتبال کشور البته کسی پیشگویی کرده هم نمیتوانست که کوکتوش البته تا دوری پنجم بیشتر و زیادتر در موردهایی که چون بیان کردیم تنها یک ناکامی دارد، 3 مساوی و یک غلبه. دسته که اولاد در زینه چهارم است و دسته صاحب تجربه 7 کرده چمپیون جمهوری تاجیکستان ریگارتاد از شهر ترسونزاده 2 امتیاز دارد و در زینه هفتم و برچه که حیات تیم منتخب جوان تشکیل میکند با یک خال در زینه آخرین اکبل جونز در مقابل با برانوسکی. اکنون اینجا هم ببینید که باز دوران ارگاش با کمک میکند به برانوسکی. دوران آزاد موفق میگردد. این فرصتی که میتواند دوران هم با آسانی رفعش سازد. رومیش دوران حتما در این مورد هم باز جورابویف مبارزه خواهد برد چون این هم شد. بعدا کاپیتانی دسته فتح‌الله دوران ارگاشوف احسان پنجشنبه و کناری را زودتر این کار رو اگر سامان دهد بهتر میشد و اکنون بعدا هم برگشت رومیش به فتح‌الله با اینجا امیربک جورابویف با فاصله خود نزدیکتر میگردد به جریمه‌گاه اما اینجا اختیار نکرد ضربه زدن رو و بعدا هم احتمال را ظرف رو مشاهده کرد و باز خود بازیگزاری فوتبال بازان استقلال بهتر به نظر میرسد. دوران ارگاشوف اینجا هم بود به احسان پنجشنبه، احسان به نیمه راست و بار دیگر هم این فرصت های نه چندان مرکب را خورشید بگ نظرف هم امکان دارد که به آسانی برطرف سازد اما حمله استقلال قد نمیگردد. احسان پنجشنبه به جریمه‌گاه وارد گردید. احسان بار دیگر هم چون بیان میکنیم احسان و در نهایت هم شنیدیم بابایوف اینجا موفق نشد چون آتش کردند
و فرصتی البته ضربه زدن رو هم پیدا نکردیم. حالت رو بیاد بار دیگر با هم ببینیم. دفاعگران دسته خوجند پیش دستی کردند و حالا کاپیتان دسته فتح‌الله آماده است که ضربه کنجی زند با نیمه راست میدان. حتی سیاوش هم در این جریان. اوه الکسی ماتروسوف اینجا هم در وضعیت مرکب قرار داشت و بار دیگر همینجا هم بیشتر خیلی سرعت تیزی حرکت دارد جهانگیر ارگاشوف. اکبل جونز هم بسیار مکارانه ماهرانه و گاه در فرصتی که خیلی هم استاکارانه در جریان بازی خیلی بهتر بازی میکند. اما در دیداری امروز یک مرتبه همون فرصتی مساعد را ما با هم تماشا کردیم. شنیدین چون بیان کردیم که تشبسکاری هایش و جوان امید بخش است. توسط اشتراک در همین مسابقه ها بیشتر و زیادتر ملکه‌اش را صیقل می‌دهد و آینده حمله‌گر تیم ملی فوتبال کشور اطمینان کامل است که همین بازیگر است نسبت به دیگر چهره‌هایی که البته در خط حمله تیم ملی بازی میکنند. و باز بار دیگر همین مراتب یک عملی سیاوش اسرارов هم زود بهره رفع کردن همین حالتی بود که در مقابل با جهانگیر ارگاشوف او موفق شد. ارگاشوف بار دیگر هم بر نیمه راست میدان و اکنون اینجا دلشاد کریموف یک جهشی انجام داد اما بختیار چوریوف منوچهر احمدوف باز هم بختیار اما در این مورد هم باز منوچهر پیش دستی کرد و باز هم دوران ارگاشوف نفری که در خط دفاعی تیم ملی طی سالیان دراز هنرنمایی کرده است. در یک چند باشگاه‌های فوتبال قزاقستان تجربه غنی دارد و این حالت هم اکنون باز برای دفاعگران دسته استقلال هم شاید حسن رستموف شاید همون یک کمبیناسیون جالبی فوتبال بازان خوجند مشکلی ایجاد کند اما چون این نیست. تو این موردی که ما مشاهده میکنیم برگشت دلیر توفتاسون و باز هم پرتاب با الکسی ماتروسوف به خط مرکز اما اینجا هم باز حمله را رامیش جلیلوف ادامه میدن. رامیش خیلی ضربه قوی بود اما بلندتر از بادارچوب دروازه توپ بیرون شد. انا همین فرصتی که خیلی امکان پذیر بود برای رامیش در احتای 3 نفر فریب داد ضربه زد و بلندتر ضربهش از بادارچوب دروازه خوجند بیرون شد. جالبیت در سبقت هر دو دسته به نظر می رسد. اگر به فیصد اداره کنی توپ توجه کنیم اینجا هم باز 43 بر 57 است. دوران سیاوش اسرارov بار دیگر احتم نظرف رامیش میشه تو با در این مورد رامیش و حتی میکولای زنکا 6 دقیقه دیگر تا به خاتمه نیمه اول در اختیار داریم اما تا کنون حساب باز نشده است. زنکا رامیش نه دفاعگران دسته خوجند شهر خوجند اگر جهانگیر ارگاشوف در همین مورد و چون جهانگیر همین فرصت رو از دست داد سیاوش اسرارov برمیگردد به همون موقع اولی خیش و فتح‌الله زود توپ رو بستاشش نیکولاس سیاوش حتما با یک عمل دیگرش پرتاب رو به نیمه خط نیمه حفظتی مرکز شنیدیم. بابایوف به نیمه راستی میدان عین مدعا با کاپیتانی دست فتح‌الله هم با پای چپش چون ضربه چون یک پرتافتی عین مدعا را انجام داد و اما اینجا احسان پنجشنبه ضربه زد و الکسی ماتروسوف دروازه‌بان صاحب تجربه خوجند این وضعیت را به آسانی رفع کرده توانست. انا همین فرصتی که احسان جوانان تشبسکار این دو نفری که در هیئت استقلال در دوره سیوم جام کنفدراسیون فوتبال آسیا در همین میدان در مقابل با دسته علی عاشق قرقیزستان به میدان برآمده بودند هم
شریدیم بابایو و هم احسانی پنجشنبه. امروز هم این دو جوان بیشتر مبارزه میبرند. این دو جوان هم بیشتر در همون فرصت‌های سازگار مستقیما جانب دروازه خوجند ضربه‌های قوی میزنند. این خوب است. احسانی پنجشنبه در مقابل با دو نفر موفق میگردد. زود توپ رو به براز و رامیش جلیلوف. رامیش این مرتبه یکی بعد از یک کوشش یلکایی دفاعگر مرکزی دسته خوجند شهر خوجند انجامش داد. این حالت رفت میگردد و زود فوتبال بازان استقلال اینجا امکان دارند که ضربه کنجی زنند. دقیقه 42 وخوری امروزه در قسم اول فدحالا باز از کنار راست دسته خوجند ضربه نوبتی کنجی میزند. خیلی بلندتر و دورتر از این منطقه چپ. میکولای زنکا، شریدیم بابایوف و نیمه راست اینجا کسی نیست از فوتبال بازان دسته استقلال شهر دوشنبه. استقلال البته روز 25 اپریل بازی جوابی خود و بازی دوری چهارمی جام کنفدراسیون فوتبال آسیا را در سفر با دسته علیه عاشق قرقیزستان برگزار میکند 25 اپریل و الان دسته استقلال صدرنشین جدول گروهی باشگاه‌های فوتبال کشورهای آسیای مرکزی به حساب می‌رود. رامیش جلیلوف در ابتدا توپ را اداره کرد و بعدا هم یک فرصت دیگر را به نیمه راست میدان اینجا با سرعت اکنون کمی دیگر این موردی که اگر تکیه کننده به خط حمله بیشتر با شریدین و احسان و همچنین احتم نظرف و چون امیربک جورابویف هم در این فرصت میتوانستند که پیوسته با کمک یکدیگر شتابند. وقت اینجا هم پس سر شد. دقیقه 43 دیدار اما همون نقشه همون هدف و مقصدهای نهایی فوتبال بازان هر دو باشگاهی فعال موسم امسال عملی نمیگردند. دوران ارگاشف و اینجا هم میکولای زنکو چون عمل کرد اما غیر قاعده چیزی رو داور مشاهده نکرد. ارتیوم برانوسکی و بعدا هم دفاعگری استقلال سیاوش اسرارов ارتیوم برانوسکی. یکونیم دقیقه وقتی اساسی باقی مانده است و نه چندان فرصت های توقف در جریان بازی امروزه در قسم اول به نظر می رسید و شاید سرداور یک دقیقه هم وقت اضافه تعیین کند با جریان با وقت نیمه اول. دوران ارگاشف بر خطاب به جریمه گو اینجا هم فعالی خورشید بیگ نظر و بیشتر به نظر می رسد. بار دیگر هم دوران ببینید که فشارها از جانب فوتبال بازان سرخپوش در دقیقه های آخرین نیمه اول باز هم بیشتر به مشاهده می رسند. دقیقه آخرین قسم اول بازی امروزه الکسی ماتروسوف یک چند نفر مخلصان دسته خوجند همینجا تا اندازه صدایشون بلند میگردد و خوجند هم دسته محسوب می‌باشد که واقعا برای معرفی فوتبال میهن در میان باشگاه‌های فوتبال قاره آسیا خیلی و خیلی امکانات بهتر دارد، چون که توجه مقامات محلی، حکومت دولتی، ولایت سوخت هم برای دستگیری به واسطه و همچنین قوی کردن هیئت دسته خیلی خوب به نظر می رسد. و نو وابسته از آنه که در مرحله پلی آف جام کنفدراسیون فوتبال آسیا این باشگاهی ولایت سوخت شرکت ورزید و ناکام شد. بله هم اینجا سرداور یک دقیقه وقتی اضافه به نیمه اول بازی امروز تعیین کرد و اکنون باز هم منوچهر احمدوف یک پرتو زور به کناری راست. اینجا هم دوران اکبلی جونز دوران اکبلی اشاره که باز هم
дар ин маврид Акбле акнун 3 маротиба ҳамин фурсатро ба миён овард. Артём Барановский, Ромиш, капитани дастаи Хучанд Ахмедов Манучер ин вазиятро рафт кард. имкон надод барои Амирбек Ҷурабоев. бори дигар ҳам Даврон Нергашев, Артём Барановский баргашт ба Сиёвуш Асроров. Асроров буд ба сӯи пеш. муборизаро ҳам ҷолибтар, ҷоноктар месозад ва дар ин маврид ҳам зуд аст ки Аҳтам Назаров ба нимаи рост шитобад ва акнун инҷо ҳам Ҳасан Рустамов. садои ҳуштаки довар аз анҷоми нимаи аввали бозии ҳар ду даста дарак медиҳад ки дар даври панҷуми бозиҳои лигаи олии футболи кишвар Истиклол дастаи Хучандро дар майдони худ қабул намуд ва ин бозӣ акнун новостон аз оне ки дар шаҳри Ҳисор баргузор гардид. ва акнун нимаи аввал ғолибро муайян накард. ҳамун фурсати ҷолибро мо метавонем бори дигар такроран бо ҳам тамошо кунем ки чӣ гуна Шеридин Бобоев муваффақ шуданаш як чақрими дигар боқӣ монд то ҳамун фурсати деринтизораш ва баъдан ҳам инҷо боз ҳам дар ҳолате ки Акбле Ҷонс каме ба хатогӣ роҳ дод ва дар иҷрои зарбаи стандартӣ ҳам футболбозони Истиклол фаъолтар буданд ва акнун Фатҳулло чун зарба зад ки ин маврид ҳам Алексей Матросов зарбаи қавии ӯро баргардонид. Шеридин Бобоев ман фикр мекунам ки беҳтарин бозингар дар қисми аввал ба ҳисоб мерафт ки бештар ва Эҳсон Бобоев ҳам ҷолибтарин лаҳзаро метавонист ки дар ҳамин маврид хуб истифода кунад. ин дар ҳамон ҳолате ба амал омад ки Ҷаҳонгир Эргашев чанд маротиба Сиёвушро ба канори росту чап бурд ва ҳамин фурсати созгорро ба вуҷуд овард. ҳаминанд лаҳзаҳои ҷолиб, ҳамин аст фурсатҳои хеле хотирмони қисми аввали бозии ҳар ду даста Истиклол ва Хучанд. шабакаи моро тарк накунед ва баъд аз чанд лаҳза бармегардем ба қисми дуюми дидори ҳар ду даста. ташаккур барои таваҷҷуҳатон.